دیگه نمیتر که یک نو، یک ستاره دیگه شما را انترودیوس کراونی. از اینا نام شی اول پرسان منی. السلام علیکم. السلام علیکم. نام شما؟ نام از ما است آرزو ولی. چی قدر دیر موشه شما دمنه ازی فیلد هستین، دمنه اوشو یا دمنه کنگ فو، اور چی چی اچیومنتس دارین شما؟ اسپورتس خو ما از اول اگو 6-7 سال پیش، تایم که ما ریزه بودم، مطلب ما منی کراټه بودم. د کراټه مطلب انسټرکټر هم بودم، اونجی پلیر هم بودم، کوچ هم بودم، آفیشل اکټیویټی زیاد داشتم بس، لیکن نشد، کم ایشوز آمد د مابین، اگو 4 سال ما کته اسپورتس لیو کدم، اسکیپ کدم. باز امی 2 سال پیش، 2019 ما واپس استارت کدم، لیکن ما کراټه را ایله کدم. ما د شوق باکسینگ آمده بودم که چرا ما باکسینگ زیاد شوق داشتم از اول. بس رفتم پیش استاد حسین، جو که اونا هم پیش استاد مبارک شاه ټریننگ کدن، مطلب اسټوډنټ از اونا مندن، امزی اکیڈمی مندن. بس ما اگو 2 ماه یا صرف ما از خاطر پیشن ای نبود که ما یا بایم گیم کنم، استارت کنم، منی آرمی بلگم یا منی اگو ډیپارټ یا از طرف اگو چیز بازی کنم. ما صرف اموتر گفتم برای سیلف ډیفنس والا گفته نموشه، اگو نه اگو جای مطلب ضرورت موشه آن. دیگه امی بازی شما را فیل مونه که دمزو که دمنه امزی فیلد بازی آمدین شما، کانفیڈنس لیول شما بال رفته، کدی مردا ازی پیش اگر فیس تو فیس شما اوتر کانفیڈنت نداشتین، آلی کم ذره بهتر شدین؟ آن، آن، بالکل امیتر فیل مونی. دیگه ډسکریمینیشن، اموتر که ما پرسان کدم ازی دیگه اسټوډنټ ها هم که ډسکریمینیشن شما فیل مونین که هست منه معاشره از مو یا نیه، مرد و خواتین را کم ذره د دیگه نگاه توخ مونه؟ آن، ای خو منه معاشره از مو مطلب از اولو، مطلب اگو 6-7 سال پیش نه بیخی زیاد بود، چرا که ما اگو 7-8 سال پیش، تایم که ما کراټه هم کدم، منه کلاس که ما مطلب کراټه یاد می‌گرفتم، صرف یک ما دختر بودم اور باقی تمامش بچا بود. اور ما او چیزا را زیاد فیس کده بودم، چاهے از فیملی باشه، از فرندز باشه، مطلب از گرد و بر که خانه است د کلب نه، اونا مطلب کلو موگفت که یک دختر نمیتنه که بین یک قدر کلو بچه یک دن دختر چطور ټریننگ مونه. ای چیزا را ما کلو فیس کدم، لیکن از او بعد که مطلب یعنی 6 سال، یعنی یک 2-3 سال موشه که اسپورتس منه کویټه، منه بلوچستان زیاد ترقی کده، کم مطلب کم چون بهتر شده منه معاشره مو. دیگه شما ماشاءالله د آرمی هستین دیگه. امیتر که گول شما چیه؟ می‌خواین چیز حاصل کنین یا د کجا می‌خواین چیز دیگه را چیز پیغام بدین که چی رنگ، چی خوبیا داره، چرا باین منه ازی کار، اور گول از خود شما که د کجا برشین امو سیټسفکشن مایه منه شما؟ گول از خود خو مطلب گفته رابعه امی استه که مطلب تا که میتنی یاد بگیری، چرا که مطلب ای اسپورتس اوتر فیلد استه که مطلب خاص گول نداره که تو اینینجی برسی. او انسان که مطلب منه اولمپکس هم بازی مونه، او که گولد می‌گیره، باز او کسته باز می‌خوایه پیش، باز امی مطلب پیش ببره میره. اوتر نیسته مطلب که یک خاص گول باشه، امی یاد گرفتو یا اکسپیرینس کدو امنا خود چی کسته یک مقصد استه پوریش. دیگه ما یک چند جایا امیتر خود مم د چیزا کدی نفریای پڑھه لیکه مندوم، دیگه امیتر شنیدوم که از ناکامی خو مردم زیاد یاد می‌گیره as compared to از کامیابی خو. امی گپ را چی قصه چایه؟ ای مطلب 100 فیصد صحیح د خیال از ما، چرا که مطلب ما که تازه منه ازی فیلد آمدم، ما خو باکسینگ بازی می‌کدم. صرف 3 ماه ټریننگ مطلب امزی باکسینگ را داشتم اور مرا استاد شان گفت منه ټرایل بلوچستان، شما کس از طرف بلوچستان ټرایل بدین تا که نیشنل ووشو بازی کنین. حالان که ما رولز ریگولیشنز از ووشو را خبر نبودم. بس ما امینجی ټرایل دادم، ټرایل ما خوب رفت، مطلب زیاد خوب رفت. بس از اونجی مرا واپڈا آفر کد، آرمی آفر کد. بس قسمت امی بود که ما منه آرمی رفتم. بس د منه خود GHQ ما ټرایل دادم، اونجی هم کسته ما سلیکټ شدم. بس نیشنل ما از طرف آرمی بازی کدم. ما مطلب د زو لیول بودم که ما، چرا که انسان جونیر استه نمفهم، ما د زو لیول بودم، ما گفتم ما که امی قس شدم، ما می‌تونم نیشنل هم گولد بگیرم. شاید او غرور بود یا اگو چیز دیگه بود. ما منه نیشنل بازی کدم، اولنه فایټ، دومنه فایټ خو صحیح کدم، لیکن ما که کد واپڈا رو دروی شدم، ما فیلیر، بس او ټایم ما فیل شدم، فیس کدم. بس او ټایم ما فهمیدم که مطلب کامیابی نیسته، اول تو باید فیل شونی تا که تو برای کامیابی کوشش کده بوری. دیگه آخری چی پیغام میدین امی نو ینگسټرز که ما از پس شمو از فین فالوور شمو را فالو منه، اونا ره چی پیغام؟ پیغام از ما صرف امی استه که مطلب باین منه سپورټس جوین کن، منه ازی فیلډ اکټیو باشین اور از سوچ مردم، از گپای مردم هیچ ټایم ترس نخورین. پیشن خو را فالو کنین، همیشه ډریمز خو را فالو کنین، چاهے هر سپورټس باشه. یک سوال اضافی ما شمو پرسان نم که شروع که منه ازی فیلډ آمدین، شمو را از طرف خانه چی قسم رکاوټا بود که نرو منه ازی فیلډ، امی ته گپا بود یا نبود؟ ټایم که مطلب ما منه کراټه بودم، اول از طرف خانه بودک، مطلب مر روک ټوک موکدن که نه خوب نیسته فلانی یا نه چی بوگه دیگه. باز مطلب زیاد روک ټوک نبود، خالی یک دو دفعه گفت، بس از او بعد صحیح شد. بس ټایم که ما منه وشو جوین کدم، بس ایکه ما زیاد مر سپورټ کد. بسیار خوش قسمتی والا گپه که فیملی آدم د منه امزو چیزی آدم را سپورټ کنه. یک جهان تشکر، زنده باشی. تشکر از شما بسیار زیاد.